ھۆرمەتلىك ۋەتەنداشلار، مۇھاكىمە، ۋەزىيەت، ۋەزىيەت ۋە مۇھاكىمە. تۈنۈگۈن سۆزلىگەن لېكسىيىمىز ۋە ياكى مۇھاكىمە. چىسلانى ئېيتىۋېتەي ئاۋۋال. بۈگۈن چىسلاغ 2022-يىل 3-ئاينىڭ 11-كۈنى. تۈنۈگۈن سۆزلىگىنىمىزدە، مەسىلەن، 2-ئاينىڭ 19-كۈنى ميۇنخېندا ئۆتكۈزۈلگەن ياۋروپا بىخەتەرلىك يىغىنىدا ئېكران بىلەن نۇتۇق، يىغىنىغا ئېكران بىلەن نۇتۇق سۆزلىگەن جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى ئىككى ئېغىز گەپنى قىلدى. بىرى دېدىكى، بىز بارچېلېت خانىمنىڭ جۇڭگونى، جۈملىدىن شىنجاڭ رايونىنى، مۇستەملىكە ئۇيغۇرىستاننى زىيارەت قىلىشىنى قارشى ئالىمىز. بىز مىچېل بارچېلېت خانىمنىڭ شەخسىي ئارزۇلىرىنى ھۆرمەت قىلىمىز. شۇنداقلا شىنجاڭنى زىيارەت قىلغاندا، مۇستەملىكە ئۇيغۇرىستاننى زىيارەت قىلغاندا، بۇ يەردە جۇڭگونىڭ ئىگىلىك ھوقۇقى ھۆرمەت قىلىنىشى كېرەك، دېگەن بىر سۆزنى قاتتى. ۋاڭ يى ئەپەندى يەنە شۇ قاتاردا نېمە دېدى؟ كۆرۈشتۈڭلار. مەسىلەن، بارچېلېت خانىم جۇڭگونى ۋە شىنجاڭنى، مۇستەملىكە ئۇيغۇرىستاننى زىيارەت قىلغاندا، ئۇيغۇرىستاننىڭ ياكى شىنجاڭنىڭ تەرەققىياتىنى بارچېلېت خانىمغا كۆرۈشتۈڭلار، شۇنداقلا مەسىلىلەردىن باش تارتماڭلار. بۇ تەرەققىيات، شىنجاڭدىكى بۇ تەرەققىيات يەنىلا تېررورىستلارنىڭ ۋە باشقا خىرىس قىلغۇچىلارنىڭ خىرىسلىرىغا ئۇچراۋاتقانلىقىنىمۇ سىلەر بارچېلېت خانىمغا سۆزلەڭلار، تونۇشتۇرۇڭلار، دېدى. بىز شۇ يەردە ۋاڭ يى ئەپەندىگە مۇنداق سوئال قويايلىكى، ۋەتەنداشلار. بىز باشقا تارىخنى قويۇپ تۇرايلى. نەق ئۆزىگە كېلەيلى. 2018-يىلى 1-ئاينىڭ 25-كۈنى ئۇيغۇرلارنىڭ مۆتىۋەر داھىيسى ياكى دىنىي ئاكابىرى مەمەت سالىھ ھاجىمنى تۈرمىدە ئۆلتۈرۈپ، قايسى شەكىلدە ئۆلتۈردى؟ زەھەر بەردىمۇ؟ ئۇرۇپ ئۆلتۈردىمۇ؟ ۋە ياكى قانداق ئۆلتۈردى؟ بۇ مەرھۇمنىڭ جەسىتىنى ئېلىپ چىقىپ، كوچىغا ياكى ئۇيغۇرلارنىڭ ئالدىغا تاشلاپ بەردى. شۇ يىلى 1-ئاينىڭ 29-كۈنىدىن باشلاپ، ئابدۇقادىر جالالىدىن قاتارلىق ئۇيغۇر زىيالىيلىرىنى ئۆي-ئۆيدىن، تالا-تالادىن، كوچا-كويدا كېتىۋاتقان يوللىرىدا تۇتۇپ ئېلىپ، تۇتقۇن قىلىپ، تۈرمىگە تاشلىدى. ۋاڭ يى ئەپەندى، بۇ ئىشلارنى قىلىۋاتقان كىشىلەر سىزنىڭ شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونى دېگەن جايغا ئەۋەتكەن گۇبېرناتورلىرىڭىز چىن چۈەنگو. چىن چۈەنگو ئىدى. بۈگۈن ئەمدى ھازىر يېڭىدىن سىز ما شىڭرۇي ئەپەندىنى بۇ رايون، بۇ ئۆلكىگە، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستانغا گۇبېرناتور قىلىپ ئەۋەتتىڭىز. بۇ يەردە بىر مۆجىزە بار، ۋاڭ يى ئەپەندى، مۆجىزە. نېمە مۆجىزە؟ 2021-يىلى 12-ئاينىڭ 23-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى جو بايدېن ئۇيغۇرلارنى مەجبۇرىي ئەمگەككە سېلىشنىڭ ئالدىنى ئېلىش ياكى چەكلەش قانۇنىغا ئىمزا قويدى. قىزىق بىر ئىش. شۇڭا دەيمىزكى، مۆجىزە. شۇنداق مۆجىزە يۈز بەردىكى، 24-كۈنى جۇڭگو كومپارتىيەسىنىڭ مۇستەملىكە ئۇيغۇرىستانغا، يەنى شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىغا ئەۋەتكەن ۋە 5 يىل شىنجاڭدا ياكى مۇستەملىكە ئۇيغۇرىستاندا سويقىرىم بىلەن مىللەتنى، ئۇيغۇر مىللىتىنى ئېتنىك تازىلاش بىلەن شۇغۇللانغان گۇبېرناتور چىن چۈەنگونى 24-كۈنى يۆتكەپ كەتتى. شىنجاڭ رايونىدىن يۆتكەپ كەتتى. مۇستەملىكە ئۇيغۇرىستاندىن يۆتكەپ كەتتى. تارىخنىڭ بارلىق تەرىپىنى بىر ئادەمنىڭ كۆرۈپ كېتىشى ناتايىن. ۋاڭ يى ئەپەندى، دۇنيا تارىخىدا مۇشۇنداق مۆجىزە يۈز بەرگەنمۇ؟ مەسىلەن، ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى 23-كۈنىدە بىر قانۇن، بىر مىللەتنىڭ تەقدىرىگە، ئۇيغۇر مىللىتىنىڭ تەقدىرىگە مۇناسىۋەتلىك بىر قانۇنغا ئىمزا قويىدۇ. دەل بۇ ئەلنى، بۇ مىللەتنى مۇستەملىكە قىلىۋاتقان ئىككىنچى بىر مىللەتنىڭ گۇبېرناتورى 24-كۈنى، 24 سائەت ئۆتمەيلا بۇ رايوندىن ئايرىلىدۇ دەيدىغان مۆجىزىنى ئاڭلىغانمۇ مىنىستىر ۋاڭ يى ئەپەندى؟ قويۇپ تۇرايلى. ئەمدى سىز دەيسىز، ئىگىلىك ھوقۇق، ئىگىلىك ھوقۇق دېگەن نېمە، ۋاڭ يى ئەپەندى؟ ئىگىلىك ھوقۇق دېگەننى ئەمدى نېمە دەيمىز؟ ئىگىلىك ھوقۇق دېگەن ھېلىقى ئۇيغۇرلارنىڭ بىر ماقال تەمسىلى بار. ئوسما كېتىدۇ، قاش قالىدۇ، سۇ كېتىدۇ، تاش قالىدۇ دەيدىغان. شۇنداق بىر نەرسە ئىگىلىك ھوقۇق دېگەن. تۈنۈگۈن بۇ ئەلدە، جۇڭگودا ئىگىلىك ھوقۇق گومىنداڭ دېگەن پارتىيەنىڭ قولىدا ئىدى. شۇنداق جاھان ئۇرۇشى بولۇپ، جاھان ئۇرۇشىدا غەلىبە قىلغان دۆلەتلەر قاتارىغا ئۆتۈپ قالغان جۇڭگو كومپارتىيەسى گومىنداڭنىڭ قولىدىن بۇ ئىگىلىك ھوقۇقنى ئالدى. ئۇيغۇرىستان كىمنىڭ ئىگىلىك ھوقۇقى؟ بۇ قىزىق بىر ئىش، ۋاڭ يى ئەپەندى. بۇ خېنەندىن، خۇنەندىن كېلىپ، ئۆزىگە يات بىر ئەلدە، ئۇيغۇرىستاندا، ئۆزىگە يات بىر مىللەتتە، ئۇيغۇر مىللىتىنىڭ ئالدىدا بۇ ئىگىلىك ھوقۇقىمىز بار دەپ داۋراڭ قىلىش، بۇ نېمىدىن دېرەك بېرىدۇ، ۋاڭ يى ئەپەندى؟ بۇ قىزىق بىر ئىش بولدى، ۋاڭ يى ئەپەندى. ئانىڭدىن كېيىن يەنە سىز ئوتتۇرىغا قويغان بىر جۈملە، بىز مىچېل بارچېلەت خانىمنىڭ شەخسىي ئارزۇلىرىنى ھۆرمەت قىلىمىز. مۇشۇ گەپنى تازا چۈشەنمىدىم مەن، ۋاڭ يى ئەپەندى. يەنە بىر كۈنلەردە چۈشەندۈرۈپ قويۇشىڭىز مۇمكىن، مەن بۇنىڭغا ئىشىنىمەن، ۋاڭ يى ئەپەندى. خوش، ۋەزىيەت شۇ يەرگە كەلدى. ئەمدى بىز ما شىڭرۇي ئەپەندىنىڭ يەنىمۇ جۈرئەتلىك بولۇپ، يەنىمۇ بىر قەدەمنى ئالدىغا تاشلاپ، ئەيمەنمەي ياكى ئوڭ تەرەپكە، سول تەرەپكە قارىماي، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كومىتېتىنىڭ كومىسسارى ياكى ۋالىيسى مىچېل بارچېلەت خانىمنى ناھايىتى داغدۇغىلىق، ناھايىتى ئەخلاقلىق ياكى مەدەنىيەت كۆرگەن ۋە مەدەنىيەت كۆرسىتەلەيدىغان بىر مىللەت سۈپىتىدە، گەرچە مۇستەملىكىچى بولسىمۇ، خىتاي مىللىتى شۇنداق ھالەتتە قارشى ئېلىپ، ئۆزىمۇ رازى بولىدىغان، بارچېلەت خانىممۇ رازى بولىدىغان بىر قىياپەتنى كۆتۈرۈپ چىقىش كېرەك. شۇ ئارىلىقتا بىز ئىككى ئوتتۇرىدا مىچېل بارچېلەت خانىمنىڭ شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىنى، مۇستەملىكە ئۇيغۇرىستاننى زىيارەت قىلىشىنى چىن قەلبىمىزدىن قوللايمىز، قارشى ئالىمىز ئۇيغۇرلار. بەلكى بۇ ئۇيغۇر تارىخىدىكى بىر تۇنجى ئىش، تۇنجى قېتىملىق ئىش. ياكى مۇناسىۋەتلىك ھالدا سۆزلەيدىغان بولساق، بۇ ئىش 12-ئاينىڭ 23-كۈنى ئۆتكەن يىلى پىرېزىدېنت ئىمزا قويغان مەجبۇرىي ئەمگەك قانۇنى ياكى مەجبۇرىي ئەمگەكتىن ئۇيغۇرلارنى خالاس قىلىش قانۇنىغا مۇناسىۋەتلىك بىر ئىش. بىز مىچېل بارچېلەت خانىمنىڭ ئۈرۈمچىدىن ۋە ما شىڭرۇي ئەپەندى گۇبېرناتورلۇقىدىكى مۇستەملىكە ئۇيغۇرىستاندىن غەلىبە بىلەن قايتىشىنى ئۈمىد قىلىمىز. ئەمدى ما شىڭرۇي ئەپەندى، مەن سىزگە شۇنى ئېيتاي. ئۇيغۇرنىڭ يېقىنقى زامان تارىخى ياكى تۈنۈگۈن ۋە بۈگۈنىدە يۈز بەرگەن ئىككى مۆجىزە. بىرى، 7-ئاينىڭ 5-كۈنى 2009-يىلى ئۇيغۇرلارنىڭ كۆتۈرۈلۈشى، قوزغىلاڭ شەكلىدە كۆتۈرۈلۈشى بىرلا ئۈرۈمچى ئەمەس. قەشقەر ۋاقتىدا كۆتۈرۈلگەن، تۇرپان، ھەممىسى ھازىر ئاشكارا بولۇپ چىقىۋاتىدىغۇ بىر-بىرلەپ. ئۇيغۇرىستان خەلقى كۆتۈرۈلدى. لېكىن نەتىجە نېمە بولدى؟ گاۋ ۋېنگۈينىڭ تىلى بىلەن ئېيتقاندا، 500 نەپەر ئۇيغۇر تىرىك كۆمۈلدى. ئون مىڭلىغان ئۇيغۇر قولغا ئېلىندى. ئېتىلدى، نەق مەيداندا ئېتىپ ئۆلتۈرۈلدى. خىتاي ھۆكۈمىتى ياكى تاجاۋۇزچىلىرى، مۇستەملىكىچىلەر ئۇيغۇرلارنى شۇنداق باستۇردى. بىراق بىر نەتىجە، ئۇيغۇرلار تۆلىگەن بەدەلگە يېتىپ كەلگەن بىر نەتىجە، بۇ يەرنىڭ جاللادى ۋاڭ لېچۈەن ئاخىرى شىنجاڭدىن، مۇستەملىكە ئۇيغۇرىستاندىن كېتىشكە مەجبۇر بولدى. بىر نۇقتىدا ئۇيغۇرلارنىڭ بۇ ئىنقىلابى رەڭلىك ئىنقىلاب ئىدى. بۇ بىر مۆجىزە. ئىككىنچى مۆجىزىنى ھازىر سۆزلەپ ئۆتتۈم، ما شىڭرۇي ئەپەندى. 12-ئاينىڭ 23-كۈنى ئۆتكەن يىلى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى جو بايدېن ئىمزا قويدى بىر قانۇنغا، ئۇيغۇرغا مەجبۇرىي ئەمگەك قانۇنىغا. شۇنىڭدىن كېيىن ئىككىنچى بىر جاللات، يەنى سويقىرىم بىلەن 5 يىل شۇغۇللانغان گۇبېرناتور چىن چۈەنگو بىر كۈن ئىچىدە شىنجاڭدىن ئايرىلدى. ئىككى مۆجىزە. ئۇيغۇر تارىخىدىكى ئىككى مۆجىزە. سىز ھازىر ما شىڭرۇي ئۇيغۇرىستانغا يېتىپ كەلگىلى 2 ئايچە ۋاقىت بولدى، بەلكى 3 ئاي، 2.5 ئايدەك ۋاقىت بولدى. سىزنىڭ قىلىۋاتقان ئىشىڭىزنى كۆرۈۋاتىمىز. ئۆزىڭىز تامغىلاپ بەرگەن تامغا، مەسىلەن، مۇقام ئانسامبىل جەمئىيىتى. ئۆزىڭىز تامغىلاپ بەرگەن تامغا، مەسىلەن، ئاھالىلەر كومىتېتى، تيەنشەن رايونلۇق، تەڭرىتاغ رايونلۇق. بۇ تامغىنى سىز رۇخسەت بىلەن بەرگەن تامغىلارنى يىغىۋېلىپ، ئۇيغۇرلارغا ھوقۇق ۋە تامغا ياكى ئۇيغۇرلاردا ھوقۇق ئىدىيىسى پەيدا بولۇشقا يول قويمايدىغان مۇشۇنداق بىر ھەرىكەتنى باشلاپ، ئىشنى شۇنداق كۆتۈرۈپ كەلدىڭىز. لېكىن قىلغان ياخشى ئىشىڭىز، قوش تىرناق ئىچىدىكى ياخشى ئىشىڭىز خىتاي كۆچمەنلىرىگە، ئاپتونوم رايوندىكى ئادەتتىكى كۆچمەنلەرگە ئەمەس، يۇقىرى دەرىجىدىكى كۆچمەنلەرگە، ئەمەلدار كۆچمەنلەرگە 2 كۈن دەم ئېلىش بېرىش شەنبە، يەكشەنبە كۈنىدە. ئۇ تارتىپ ئېلىندى، چۈنكى بۇ رايوندا، بۇ ئۆلكىدە ياشاۋاتقان، بۇ ۋەتەن ئۇيغۇرىستاننىڭ ئىگىسى، ئىگىلىك ھوقۇقىدىن ئايرىلىپ قالغان ئىگىسى ئۇيغۇرلارنىڭ، 35 مىليون ئۇيغۇرلارنىڭ ئويغىنىشىنى باستۇرۇش، ئۇلارنىڭ ئىنقىلاب ۋە نامايىشقا ئاتلىنىشىنى باستۇرۇش ئۈچۈن 1 مىليارد خىتاي خىزمەت قىلدى. يۇقىرى تۆۋەن ھاكىمىيەت ئورگانلىرى خىزمەت قىلدى. دەم ئېلىشتىن قېلىپ قالدى. سىز شۇنى قايتا ئەسلىگە كەلتۈرۈپ، كۆچمەن خىتايلارنىڭ كۆڭلىنى خاتىرجەم قىلدىڭىز. مەسىلە بۇ يەردە ئەمەس. يەنە نۇرغۇن ئىشلار بار، ما شىڭرۇي ئەپەندى. سىزنىڭ بارچېلېت خانىمنى داغدۇغىلىق قارشى ئېلىشىڭىزنى ۋە بۇ يولدا بىر نەتىجە يارىتىشىڭىزنى ئۈمىد قىلىمىز. شۇنداق، ۋاڭ يى ئەپەندى، ئۈمىد قىلىمىز، مىنىستىر ۋاڭ يى ئەپەندى. بىز ئۇيغۇرلار شۇنى ئۈمىد قىلىمىز.